نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی تباہ کاری ءَ پد بازیں دمگاں جتائیں نادراہیاں سر چست کتگ۔ میڈیکل آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندیں مردم جنجالانی آماچ انت۔ اسپتالاں ہم جوانیں آسراتی نیست۔ نادراہانی کچ روچ پہ روچ گیش بوان انت۔ جعفر آباد ءَ ہور ءُ ہار ءَ اثرمندیں دمگاں دل ءُ لاپ ءُ ایدگہ بازیں نادراہی مزنیں کساسے ءَ شنگ انت۔ نادراہی ءِ شنگ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دمگ ءَ میڈیکل آسراتی ءُ کیمپ نہ بوگ ءِ سبب ءَ گیشتر چک، زالبول ءُ کماش پریشان انت۔ کلات ءَ ہستیں ہورانی سبب ءَ بازیں لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ وانگجاہ ہم باز اثرمند انت۔ گورنمنٹ ہائی اسکول مغلزئی ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ باز اثرمند انت۔ ہار ءِ سبب ءَ اسکول ءِ سامان، کتاب ہم سرجم ءَ ناکارہ بوتگ انت۔ کوہلو ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ سک باز اثرمند انت۔ بازیں دمگ ءَ کسانیں چک وتی کپتگیں لوگانی چیر ترتگیں سامان ءِ کشگ ءَ لاچار انت۔ جتائیں دمگ ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہچار انت۔ اتھل ءِ ہار آماچیں دمگاں ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ مار گندگ بوگ ءَ انت۔ اتھل ءَ مار ورگ ءِ ویل ءَ یکے روچ ءَ مردم ٹپی بوتگ۔ ٹپی سول اسپتال اتھل ءَ سر کنگ بوتگ انت۔ مستونگ ءَ ہستیں ہور ءُ ہار ءَ پد گران نہادی یکشل ءَ گیش بوان انت۔ سرین پروش ءِ گران نہادی ءَ تنگ دستیں مردم تکانسر کتگ۔ اے غریبیں مردم دو وہدے نان ءِ محتاج انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہور ءُ ہار ءَ پیسر مارا جنجالانی آماچ کتگ، نوں گران نہادی ءَ مئے جنجال دو سری کتگ انت۔ یہاں صورتحال بہت خراب ہے، کیونکہ پانی پانی ہے اور جو ہے وہ تقریباً یہ 11 کلومیٹر کا ایریا ہے جس میں پانی جو ہے وہ اوپر ہے ٹریک کے، اور وہ کوئی پونڈز نہیں ہے، وہ تو لگتا ہے جیسے سمندر کا سما ہے، وہ پانی پمپنگ کے ذریعے نہیں نکل سکتا۔ یہ پانی جو ہے یہ اپنے نیچرل فلو پہ جائے گا۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ریلوے ٹریک ءِ بحالی زوت ممکن نہ انت، ہمک نیمگ ءَ آپ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ ما ہچ بر چوشیں ہور ءُ ہار نہ دیستگ، ہمینچو آپ اتکگ گوشے زاناں دریا ءِ چول جنگ ءَ انت۔ 11 کلومیٹر ریلوے ٹریک آپ ءَ انت، پمپنگ ءَ ٹریک کلیئر بوت نہ کنت۔ سندھ ءِ دمگ سانگڑ ہستیں بشی ہوراں سرجم ءَ اثرمند کتگ، بازیں جاہاں کینال ترکتگ ءُ چرشی سبب ءَ بازیں دمگ انگت ءَ آپ ءَ انت۔ سانگڑ ءِ یونین کونسل پیر کہور سیم نالہ ءِ ترکگ ءِ سبب ءَ باز اثرمندی، مہلوک ءِ مزنیں کچے چہ لوگ ءُ جاہاں زبہر انت۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہاراں ماہے سرجم بوتگ، بلے انگت ءَ دگ بند، بازیں کجگی دمگ ءَ زمینی راہ نیست۔ گوستگیں روچ ءَ کجگی دمگ چنگل ءُ پاندہ ءِ جاہمنندے بیران بوتگ۔ دمگ ءِ مردماں وتی کمک ءَ وت لاش دست ءِ سرا جوڑ کتگیں یدار ءَ سوار کتگ ءُ قبرستان ءَ سر کتگ۔